جی عمر ماجد، مروچی سیمی روچے کہ پنجگور ءَ سرجم ءَ بند اے، گڑا مجموعی صورتحال ءِ بابت ءَ مارا اپڈیٹ بکن۔ جی، انچو کہ پنجگور ءَ مرچی سیمی روچ انت کہ بازار بند انت، چونکہ بازار ایف سی ءِ کیمپ ءَ گوں نزدیک انت، پمے خاطر ءَ آ علاقہ مکمل سیل کرتگ انت، سیکورٹی فورسز ءِ استیں گرہ ءِ تہا انت، آنگو مردمانی رئیگ آیگ نیست انت۔ تو پمے خاطر ءَ سے روچیں کہ بازار بندیں، مخلوق ءَ را سک باز اڑ و جنجال دیمپان انت و خاص کر ہما مردم کہ ہما علاقہانی تہا رہائش کنگا انت، آ سکا تکلیف انت کہ آیانی واسطہ درآیگ ءِ یا کہ رئیگ و پترگ ءِ ہچ سسٹم نیست انت۔ یقیناً آ سک پریشان بنت انت۔ عمر ماجد، انتظامیہ ءِ نیمگ ءَ چہ سرجم ءَ بازار چیز بند ءَ، لین نیست، ورگ جیسے تنگی بیگ ءَ، ورگ ءِ مہلوک ءَ تنگی بیگ ءَ، آپ ءِ تنگی بیگ ءَ، گڑا اے مہلوک ءِ جو صورتحال ءَ آئی ءِ بابت ءَ یکے مارا اپڈیٹ بکن، اور دومی کہ انتظامیہ چے گوشی کہ کدی تک جیسے صورتحال نارمل باں؟ جی، انتظامیہ روزانہ وتی اسٹیٹمنٹ جاری کنت، یک بیانے راہ دنت کہ آ ہمے گوشگا انت کہ مردم وتی گسانی تہ بہ بنت، ڈنا در میایاں کہ اے حالتانی تہا آ دگہ زدی تہا میایاں گوں۔ تو آئی گوشگ ہمیش انت کہ وقتے کہ اے مسئلہ جو ہما آپریشنے چلگا انت، اگاں اے کلیئر بیت، چائی بعد استیں آ اوکے دینت، کلیئرنگ دینت، نوں استیں بازار پچ بیت، یک مردمانی ڈنا در آیگ بی مشورہ حال دینت۔ جب تک مسئلہ چلگا انت، شما استیں احتیاط کنے، ڈنا در میایت۔ ہما اولی روچا، ہما شپا، اولی شپا کہ دھماکہ بوگوں، دھماکہ ءَ ہم چتکان جو کہ پنجگور سٹی گوشگ بیت، آئی بجلی شت انت۔ باقی پیڈر چلگا انت، بلے چتکان پنجگور ءِ جو دارالخلافہ انت یا کہ سٹی انت، آئی بجلی شاید گوں دھماکہ ءَ است ڈیمیج بوتا۔ تو گوں واپڈا والے حال احوال بوت، آ ہمے گوشنت کہ ما اے حالتانی تہا ڈنا در ات تو بجلی ءَ رستے کلیئر کرت نہ کناں۔ بجلی ءِ نہ بوگ و دومی نیمگا بازار ءِ بند بوگ، مخلوق سک اڑ و جنجال ءِ دیمپان انت۔ یک نیمگے مخلوق ءَ رستے آپ ہم پہ ورگ ءَ نیست، گسانی تہا بجلی نیست و دومی مخلوق ڈنا در ات نہ کنت، وتی راشن ءُ خوردنوش ہم زرت نہ کنت و سیمی ہما مردم کہ مزدوری اش کرتہ بازارانی تہا، آ ہم سک پریشان انت۔ و دگہ یک گپے ہمیش انت کہ ہمے بازار ءِ ارد و گرد ءَ کہ نزیک ءَ مردم نشتگاں، بازیں مردم کوارٹرانی تہا رہائشی مزدور ہستاں کہ آ درزی ءِ شکل ءَ باں یا گیرجانی شکل ءَ باں، آ بھی ہم وتی کمرہانی تہا اندازہ اش انت کہ محصور انت، آ بھی در ات نہ کنت۔ نوں بوتکا کہ سیمی روچا، چارمی روچا آنی کرا ہم ورگ ختم بوتگ انت، آ سک پریشان بنت۔ باز باز منتوار ادا عمر ماجد مئے گوما گپ و تران کنگی ءَ، ادا حالاں دیما بریں۔